السلام علیکم۔ من شمارا وتی یوٹیوب چینل وش اتک کناں، من صالح بلوچ کہ شمارا بڈے سلام۔ مرچی گوں ما پلیں سرورا روگاں پکنکا، تو پکنک تنیگا ما یعنی جاگہ تعین نہ بوتا۔ ما رئیں اودا انشاءاللہ شما گندے کہ ما کجا شتگیں پکنکا۔ اودا ما شمارا وتی پکنک ءِ درائیں ساز و سامان پیش دار انشاءاللہ۔ بلے چارگو ما اتکیں ادا پکنک جاہ، عیسیٰ گوں وتی چاہ، عیسیٰ تو چاہ بنائینگے۔ جمہوری چاہ۔ جمہوری چاہ۔ بارے چاہ نے چون بی، پھر رندا گندگ بی۔ چاہ مستر یکی بی، یکی شیشی۔ سرور جان ہے، سرور ہے۔ یکی شیشی کر بی، یکی ضبط بی، گڑا چاہ منی سرور۔ نا، ترا میار نہیں گڑا۔ دار چطور کا تو ضبط کا۔ سنگت، مدی ورک را فضل نشتا۔ رندا فضل ما جست پرس کنے۔ یاسین و امجد گوشتا شودگایا۔ امجد چون تو ارے؟ چون مزہ دے گے ترا پکنک؟ مست ترا مزہ دے گے مست پکنک نا؟ زبردست یار، باز وش پکنک ہے۔ اصل پکنک من اتکا۔ ہاں۔ ما اتکا سنگتاں دیوان شما بچکانی۔ اچھا۔ سنگتانی پارٹی ہے، سرور جان وشیں، گپ شیرکنیں، ماشاءاللہ بریانی ہم ہمارا بارے چون کا۔ ہاں، منت وار تئی مہر ماسٹر کہ تو اتکے میں دیوانا بار زرتا۔ ما اتکیں فضل ہمارا آرتا پکنک انجوائے۔ اچھا۔ چائے بنائینے وریں، پدا رندا شاما ہوتی کا بنائینے وریں، رندا گپ دیوان۔ ہاں، اس سال اندر تو چی کنگے؟ ما چائے بنائینے کا، فضل فرمائش کتا کہ چائے بکنی، شوقین تو چائے، چائے وش ہے۔ اچھا۔ اور گپا روشی شیرکن مکنے، ضبط با کسے وش کر مان کنتے۔ اچھا، تو چائے بن گیا تیار ہے۔ چائے، یہ چائے کیتلی اردو نہیں؟ یہ اردو نہیں، بس ہاں۔ اچھا، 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 اچھا۔ ما 8 9 بارے سو۔ اچھا، معلوم، 8 9 کو سے، تو بس ہاں، اور تقریباً۔ بس بند ما، مرچ پہ چما روگوں بلے۔ مرچ سنبھال کے شام باز سارے چیزاں چمانی حفاظت کرنا لازمی ہے۔ عیسیٰ چاہ بارہ۔ عیسیٰ چاہ بارہ، بلے۔ اے عیسیٰ آکو پر نہ دا، ایشی چاہوں بے پائے تو چاہ ہی نہیں بنانا۔ میں چاہ چارے پچ کنے۔ پچ کنے چارے۔ اے مرد چاہ پر کوریا آپ۔ دنیگا نو کو گرا دگا۔ I don't believe it. من ہچ باور کنگا نہیں کہ چاہ تیار بی۔ تو صبر دار، تیار بی تو۔ دیت تاما ورگ نبی بدے گپا شمار پیسرا گوشاں۔ تو برو تو چارا بھی تو مگت ہو گیا۔ گپ ارشی کر لینا کہ بھی۔ اسے چاہ تیار بھی۔ باز زیرا۔ باز وشیں جوانیں چاہے، ایشی ما ورگا ہیں۔ رندا میں لوٹ پتا، بولے۔ کیونکہ چاہے برابر ہے، چاہے آٹے میں ایسا ارجان کا تو کچھ ہاں، آٹے میں مانگو بلکہ نہ زانا، نی بلے زانی شر نہیں، چاہ وشیں، چاہ شوق ہے، چاہ برابر ہے، چاہ گلاس۔ ہاں، ہاں، سرور جان، حالاں دے برے ہیں، تے کجا رستہ بریانی؟ جی، صالح جان، منی سالان ہمشی وتی آخری مرحلہ سرے۔ اچھا۔ او سرے پیجو آپ کے آواز ہیں یا آپ منا اوشینگی ہیں۔ اچھا۔ کہ کمو گاڑا فنش تو بھی ہے نا۔ اچھا۔ بس بھی بھی ہے نا؟ او کم فتلہ ہیں۔ ہاں۔ یہ آپ کم اوشینا۔ او اشی آپ ایسے اوشینے کو واسطہ یہ آس کافی ہیں۔ اشی آپ کے ختم با گڑا اشی ہما لائن ہے نو۔ گڑا منی چاول بچتا۔ بلے، بلے، من گلیں چاروکاں پیش داراں۔ اچھا، اشی توکا دگہ چی مان کنگ باقی ہیں؟ اشی توکا ما استیں، دو جو ما گرجا استیں ایرانی، ہم اچھا۔ دو گرجا ٹلا ہیں کہ مزید اشی یک کمو ٹیسٹی بھی۔ اچھا۔ اور پدا بس اشی آخری ہمیں گرجا مان کنن، گڑا اشی ہم لائیں نا، گڑا نی موتی چاول کار شروع کنن۔ تو آخری ہمیں چاول ہے ہما تہ والا کار پشت کپی کہ سال چاول را پدا من دما دیاں، گڑا انشاءاللہ منی بیا وتی آپ شاں۔ یہ ڈش تیار ہے۔ ہاں، بس صحیح پدا گڑا من ترا حال احوال کناں۔ نہیں تو گلو چار مچی گوشے برے بریانی بات۔ بس یہ تیار ہے۔ من اشی نی کوشش کناں کہ آپاں گلے چاروکاں، انچو کہ شما گندگا ئے، مئے نارشت ہم تیار بی، مئے دان ہم تیار بیتا۔ انی ادا سرور ملائینگ نے، او ملائینگا پد دمے سرا دنتے تقریباً 15 20 منٹ رند، او مئے ڈش بزاں کہ بریانی تیار انت۔ پر جان تو حالا چی کنگے برے؟ ہاں، سالن مالن ترسگا۔ سالن سلاد؟ سلاد، سالن چی ہمیشہ۔ ما ترسگا پیماز۔ پیماز ترسگا، پیماز مچھر بھی، پیماز اور مچھر تا تو لگے۔ اچھا، مچھر واسطہ فائدہ ہے۔ ہاں۔ مچھر ترا وارت نہ کن، چیا کہ تو۔ اچھا۔ مچھر ترا دم نہ جنتی، نزدیک نہ آیا۔ پیماز بوا چے نے؟ پیماز بوا چے، او ترا مالاری ہو نہ گے۔ اچھا۔ پیماز بوا چے، مالاری ترا اے واسطہ نہ گے کہ مچھر تی نزدیک نہ آیا۔ آگا پرجان، اے کجام ہے، ایشی تو بلے۔ اے انچیں سبزی ہے، ایشی تام ذات نے، او دومی گپ اش، اے تو ایشی بورے، اے ترا فائدہ بھی نہ دا۔ یہ کہ ہما سبزی ترا فائدہ دا کہ آپ ما ایشی او آپ تو شی مان۔ اچھا، تو مطلب اسے بے آپ ہے، ہاں؟ اے سکیں بے آپ ہے، ناکاریں سبزی ہے۔ ڈاکٹر سے فائدہ است بس۔ اے نہ، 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 اے ڈاکٹر دروگ سیاہ بندہ۔ وٹامن سی، وٹامن ڈی مان نے۔ اے ڈاکٹر ہلدے، ڈاکٹر دروگ سیاہ بندہ۔ ہاں، ڈاکٹر صحیح گوشن، بلے ہما سبزی ہے کہ آپ مان بہ بی۔ مطلب اچی کو تو یک سروپ ورے آ ترا فائدہ دا، بلے آ سروپ ترا فائدہ نہ دا کہ آئی آپ ذات مان نے۔ ہما سروپ ترا فائدہ دا کہ آئی آپ ذات مان۔ ای وجہ ڈاکٹر دروگ سیاہ بندہ، ڈاکٹر ہلدے۔ اچھا، تئی مطلب سے ڈاکٹر دروگ بندہ؟ او، ہاں، ڈاکٹر صحیح گوشن، بلے ہما سبزی ہے آپ مان بہ بی۔ ٹماٹر آپ مان نا؟ ٹماٹر صحت واسطہ شر ہے۔ او ٹماٹر تقریباً تو ماہی نک بورے، وہ تو ڈاکٹر تی سر کپی چے کہ تر پتری دا۔ اچھا، چون مطلب پتری دا؟ ایشی پوست ہستیں، ہضم نبی، معدہ ایشی ہضم کت نہ کن۔ اے ہما وڑا پدا درکے اوں بیتا۔ مارا کور کتا، اے دیتا۔ دیتا، زبردست، باز وش شاعری ہے۔ سرور چی گوشے، چون شاعری گوشتے؟ باز جوان۔ گپار، گپا ما دلگوش کنگا یا گوشدارگا یا ما دستبندی کنے معلوم کا کہ گپار، گپار سر عمل بکنا۔ عمل بکنا۔ اچھا۔ گڑا تو چی گوشے، پیماز آپ ما مان نے؟ پیماز سئے چیزا فائدہ ہیں پیماز۔ کجام کجام؟ اولی شپا کہ تو وری ہے، مطلب روچا کہ تو وا، نرموچا۔ اگا تو نمازی شخصیت ترا ضرورت نہیں کہ تو مسیت بروے۔ چی کہ تو گناہ غرق بے، وہ چتو۔ چتو۔ ای واسطہ تو گناہ غرق بے، تو واسطہ تی دپ تو ڈنڈا بو کنی، آ مردمانی نماز نہ بی۔ تی دپ بوا چیا ڈسٹرب با۔ اچھا۔ ای جاگہ تو گناہگار بے۔ پیماز ءَ کجام وٹامن مان تو گوشت کنے؟ پیماز ءَ وٹامن ڈی مان۔ اچھا، وٹامن ڈی، وٹامن ڈی چی واسطہ فائدہ ہے؟ ایک تی مردانہ طاقت ءَ بڑھائی نہیں۔ اچھا، ارے وٹامن ڈی مطلب کجام چیز واسطہ فائدہ ہے؟ وٹامن ڈی اما انگلش ءَ گوشتی وکر ڈسٹ۔ اچھا۔ وکر ڈسٹ معنی ایشے کہ I let I drunk۔ یہ انگریزی زبان ہے نا، انگریزی لفظ ہے نا، تو استعمال کریں۔ زبان ہے، شمارا ہم سی۔ میں تو کا ادیب مردم گو، انگلش ٹیچر گو نا۔ کجا ہما چارو تو من پیش دارے؟ امجد ہے، امجد ہے، انگلش لفظ ہے گوشتی۔ یہ وجہ انگلش ہے، بلے یہ وہ سرپدے مردم نہ ہیں۔ اچھا۔ I don't have one۔ سرور بھی پہ تعلیم مرد است۔ سرور انگلش گپ کتے؟ اے بابا نزانہ تو بنا دوست کو جانی گپا، اے سرپدے مردم نہ ہیں۔ سری لنکا انگلش۔ اے ہستے انگلش، انگلش۔ بلے گپ اے کہ اے ہما امریکہ پشت میں یک ملک ہے، ہما انگلش۔ اچھا، ہما انگلش۔ اچھا، تو یہ سک باز کتگا ہے، باز میں۔ تو پیماز گپ نہ کتا۔ تو یوسف کتا بکتا ہے۔ ہاں؟ تو فائدہ نہیں، تو نقصان ہے۔ ما چتو کنی شی آپ ذات مان نہیں۔ گل چاروکاں، چو شما گندگا ہے، مئے سفرہ ہمشی پچیں و بٹ ہمشی سفرہ سرا ایر بیگا ہیں، بٹ تیار ہیں۔ و بٹا ما وریں، پدا انشاءاللہ ما وتی دیوان برجم داریں۔ فرمائش کتا بدل پنچر والا، پدا فرمائش۔ کدی ارشاد شہرانی حیال ما جلوان زورا۔ گل چاروکاں، مئے شپ واد اتکا، پکنک 5 بجہ سر بیتا۔ ادا فضلیں واب یہاں درنچیں دیوالا کپتا، چو گنوکانی وڑا۔ او ادا مختار ایشیں وپتا، دنتانی ظاہراں، جکی ظاہراں، امجد ایشانی پاد ات۔ دیتی کہ موبائل کشتا کیمرہ کنگا۔ آ یاسین ءِ گپر چیر واب ایں۔ آ گشندہ صاحب، گلکار سرور۔ گل چاروکاں، بانگو ءِ وہدیں، نی باما داتا، ما اتکیں داں تیاب دپا دیدگ سربرا۔ ادا ما سلیم و سرور ءَ لہتے جست کنگا، اشانی منتا ہم گرگا کہ انچو دیرا بزاں کہ گوادرا چہ اتکاں، مئے پکنک ءَ ہوار بیتاں، مارا شرف بخشتہ۔ ما اشانی گدر ءِ جولانک ءَ منت واراں و اشانی منتواری ءَ گرگا۔ ادا چہ پد ما سرور و سلیم ءَ اے پکنک ءِ بابت ءَ لہتے جست پرس کنگا، آ ہم منی منت وار بیگا و گوشگا کہ مطلب، تئی مہراں دوستیاں کہ تو مارا انچو راہ ءَ لوٹائینتگ و آرتگ پکنک ءَ، مارا باز وشی سما بیگا انت۔ گل چاروکاں، سہب ءِ سریں ما پاد اتکگیں، نی ما دلمانگیں رویں میتگ ءَ۔ او پارٹی دوشیگیں نے ماشاءاللہ آگاہاں، پارٹیانی ہمت ایں، پارٹیانی ہمت داتگ لوٹی کہ پارٹی دوشیگیں نے آگاہاں، دوشیگیں نے گانا بجانا کتگ ءَ، سوت گانا جتگ ءَ، او شپ پہ مرتی گوازینتگ ءَ، او نی پارٹی کمکے چو تبلیغ ءَ روگا ئے۔ تبلیغ روگا نہ، واجہ اے مردم گندنا آرتگ انت، واب واسطہ اتکا پکنک ءَ، واب اتکا لوگ بستری گون۔ مرچی نہ وپتہ نی، مرچی بری حال چی بی، چماں ہوشیار نہ، الرجی چم مردانی گا۔ اے گپاریں وتی ساز سامان بندگائیں۔ آ سائیڈ فضل ایں وتی اردو باراں بندگیں۔ او اے سائیڈ امجد ایں، بنج ایں، وابا چہ پاد اتکا۔ چم نی پچ نہ باں اصلا۔ ماسٹر ماشاءاللہ پریش ایں۔ ماسٹر پریش ایں، ماسٹر پریش بیگ ءِ وجہ تقریباً ایش ایں کہ ماسٹر دوشیگیں نے آگاہیں۔ امجدا یا مختارا شاں کسانے ککڑ وابے جتا۔ آ سلیم جان۔ ہاں جان، ترا وابا چون گتا اناں؟ اناں، واب مارا نہ گتا۔ اچھا، میتگا رے وپسے یا نا، دگہ کار روزگاری رے؟ دومی روچیں گوادر کوہ سرا ما میلہ ءَ نوکی دلمانگیں۔ اچھا، میلہ رے۔ جشن بی، اینو سا میلہ ہی کتا۔ بلے، بلے۔ گوادر کوہ سرا۔ ہاں، منت وار۔ ہمارے سرور نیمگا سرور چرا چون ایں؟ آ سرور جان، چے حال ایں؟ خیر وشیں بھائی، برابر ایں۔ ٹیٹ وشے؟ آرندہ شپ چون گوستہ دوشیگیں تئی؟ شپ باز وش گوستہ۔ اچھا، تو وپتگے ہما آگے؟ نہ، آگا۔ اچھا، آگے، ہاں۔ دوشی گڑا پروگرام شمے چون بیتا، مطلب دیوان شمے پکنک؟ پروگرام باز وش بیتا، ما منتواریں گپار جان ءِ۔ اچھا۔ کہ گپار وتی وشیں آواز ءَ دیوان دیما بران کتا، مارا دم دیان کتا۔ اچھا، مطلب شما سوت و گانا جتا؟ ہاں، یار۔ منتوار جان تئی مہرانی، مہر است باتا۔ منتوار۔ ما گپار جانا لاتے۔ اڑے ماٹی تو روتے چی مان کنے دیر کتا تو؟ شی تو کو ماری ما۔ ماری۔ آ گپار جان چے حال ایں، ٹیٹ وش برابر۔ فضل مدام منی ہمراہ، مرچی چیزے جست ما ترا چہ کناں۔ دوشی شپ چون گوستہ تئی؟ مئے دوشی شپ باز وش گوستہ۔ آگا بیتگے یا نہ وپتگے؟ نہ، آگا بیتگے۔ چو امجد یا مختار وڑا ککڑ وابے جتا؟ نہ، مسئلہ یا ککڑ واب نہ جتا، دومی گپ اش کہ عیسی مارا واب نشتا مارا۔ فضل، پکنک بابت تئی خیال لیکہ چی ایں؟ تو چی گوشے پکنک دوشی؟ پکنک کہ من سک وش لگتا۔ اچھا، دیوان مردم پکنک شما اتکے، مطلب دوستی کنا۔ پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں، چے کئے زان؟ ریان۔ ریان، پتہ نہیں، صحیح گوشاں، ریان۔ اچھا، فضل جان، پرسوں دو گاڑیاں ظاہر اے شمئے گاڑی، شمئے گاڑی انت؟ نہ، نہ، مئے گاڑی نہ۔ اے دگہ لہتے روبارے گا، لہتے گنزے گا۔ گاڑی والا مالک تو مارا نہیں، مئے۔ اے جاگہ کہ شما پکنک اتکے، اے جاگہ نام چی؟ دیدگ۔ اچھا، نی شما درو پریش مسئلہ وڑا سرگرے میتگ۔ پریش ما کجا؟ کہ چما پر 400 کلو سنگ۔ وہ شمار وہاں پہ پنکھا چالو کرے، ہرا ایک نا۔ یہ لاکھ کی کسی بڈے تو وہاں پڑے۔ مچھی مار، او راستے میں مچھی مار۔ ماوی سے لے رہے۔ اچھا سرور جان، تو مئے گلے چاروکاں یک سوتے شنائیں انچو۔ پتہ گڑا ما پکنک میں کوٹ تھا، میں جان چھوٹ تھا، رے لوگا پدا آرام کنے، آرام کنے۔ مارا روگی ایں، گوادر روگی ایں، لوگا رے پدا کمو آرام کنے۔ منتوار واجہ، ما گو جولانکا سلیم بلوچ دست بندی آخری دوئیں بندہ بگوشی۔ منتوار، منتوار۔